چراگانی شہر ء گاریں لوگ۔ آ گوں وتی چکاں کاگدی بوجیگے ء سفر کنگا ات۔ چمانی مرواردیں لاسانی زرا آہانی دل ہولیگ اتنت کہ بے تواریں زرئے کوپگانی سرا چپ چپ ء ایر بئیگا اتنت۔ کستریں چکا چہ پتا ہمے پول کت، ابا، مارا ہما رسیت کہ دلی لوٹی؟ ہئو، نادلکشی پسو ء پت ء مات ء دل ء کارچے جت و دیر چارگ ء لاچار کت۔ پت ء دل ء ہولیگ ء را داشت و یاتانی شمال ء تہا گار بوت۔ اے شہر ء ما چون نشت کنیں کہ سالے بیت منی لوگی ء دزگوارے نیست۔ منی چکاں ایوکا دریگ دروازگاں گوں گوازی کتا۔ منی کارگسیں مردم دراہ منی پجاروک بیتگاں، بلے کس ء گوں من وتی دل ء گپ نہ جتگ۔ آ اے گپاں گوں چمانی زبان ء وتی لوگی ء گوشگا ات۔ بجن ہولیگ ء زوت درا چرے شہر ء۔ آیاں یکے دومی ء چرے گپ جت و ہولیگ جنان بیتاں۔ بیگاہ بیتگ ات۔ نوں آہانی بوجیگ دگہ شہرے ء سر بیتگ ات۔ نوں آیاں ہولیگ جنگ ء دم برتگ ات۔ آہانی دست ترانبال اتاں۔ دل زیمیگ۔ ماتا مچاش تر کت و چکانی لنٹانی سرا ایر کتاں۔ پتا گریت۔ انچو گریت کہ کاگدی بوجیگ تر بوت، بلے چولا نہ برت۔ نوں ایوک آہانی مات سر اتکگا کہ ہولیگ جنگا و چک مات ء زانسراں وابینگ اتاں۔ شپ بوت۔ ماتا گریت۔ انچو گریت کہ آہانی چک سر اتکاں۔ بس۔ ایشانی تہا نہ کسے ء ہولیگ جنگ زانتگ ات، نہ گریوگ۔ آ مات و پتانی رتکگیں ارسانی زرا بکو بیتنت۔